بیائے زرے او بچیگاں، بیائے زرے بچیگاں۔ بلوچی گدار نازک۔ نبشتہ کار سید ہاشمی۔ 16می در۔ دانکہ ہپت ہشت روچ ءَ پیرمرد تپ ءَ چیر ات۔ رند ءَ تپی سست، بلے انگت دگہ چار پنچ روچ ءَ سک نزور ات۔ نازک ءَ ہم چو کہ پت ءَ چارتگ ءُ ہزمت کتگ ات۔ ہر وھد کہ پیرمرد ءِ ہزمتی کتگ ات، وتی جند ءِ پتی یات اتکگ ات۔ بلے یک چیزے ءَ نازک حیران ات کہ پیرمرد برے برے اناگہ پکرے ءَ کپتگ ات ءُ چہ آئی ءِ چماں ارس اولمب اولمب ءَ رتکگ اتنت۔ وھدے کہ پیرمرد پہک وش بوت ءُ گوشتی کہ وتی لوگ ءَ رواں، نازک ءَ اڑی کت ءُ گوشتی، بچار ناکو، من یک تہنائیں جنینے آں، من ءَ ہدا ءَ دو گونڈیں چک داتگ۔ شپ ءَ من گوں اشاں تہنا آں، کسے نیست کہ گپے بجنانی گوں۔ لہتے روچ انت کہ تو ادا ئے، من ءَ انچوش سما بیت کہ منی پت منی لوگ ءَ انت۔ اگاں تو ہمدا منی گورا بہ بئے، من باز وش باں۔ ہر دو پت ءُ چک بئین ءُ گمے تالان کنیں۔ چہ مرچیگ ءَ تو منی پت ءُ من تئی چک۔ گوں نازک ءِ اے گپاں پیرمرد ءَ ارساں دور کت ءُ نازک ءِ دستی وتی دستاں گپتنت ءُ چکتنت ءُ چو گنوک ءَ گریوگ ءَ لگت۔ نازک حیران بوت، چہ تسلا ءُ ساڑینگ ءَ رند پیرمرد ءَ بس کت۔ نی نازک ءَ جست کت، ابا ترا جستے کناں، بلے من ءَ راست بگوش۔ بلے منی چک، گوں تو راست نہ گوشاں، دگہ گوں کئے ءَ راست گوشاں؟ شریں، دانکہ تو اے لوگ ءَ اتکگ ئے، من ہر وہد کہ گوں تو گپ جناں کہ اناگہ تئی چم چہ ارس ءَ پر بنت۔ ہئو اماں، تئی گپ راست انت۔ اے مرچیگیں گپے نہ انت۔ اے گپ ءَ باز دیر انت۔ من ءَ یک جنکے بیتگ کہ آئی ءِ نام ہم نازک بیتگ، بلے ناترساں آ زور مرگ ءِ دپ ءَ دات۔ چتور؟ چی بیتگے؟ کجام گپ ءَ بجناں منی چو؟ من ہر وھد ترا گنداں وتی ہما بزگیں جنک ءِ ترانگ ءَ کپاں ءُ دل ءَ داشت نہ کناں۔ من چوش وار نہ بیتگاں کہ من ءَ گندئے۔ من ءَ سئے یدار بیتگ۔ یکے من ءَ وتا گون بیتگ ءُ دگہ دو دگہ ناودایاں۔ من جان ءَ ہم باز تیار بیتگاں۔ یک شپے من وتی لوگ ءَ واب اتاں کہ یک جنینے ءِ چیالانی توار منی گوشاں کپت۔ من پاد اتکاں دانکہ منی ہمساہگ ءِ لوگ انت۔ من سہی اتاں کہ آئی ءِ مرد زرا شتگ۔ من دمان ءَ چہ دیوال ءَ دور کت دانکہ یکے ءَ جنین پہ زبردستی گپتگ۔ لوگ تہار ات، من پجہ نیاورت، بلے گلائیش کت ءُ آ سر ءِ بان ءَ کت ءُ جت پہ زمین ءَ۔ یک برے من نہ سرت، من گوشت زاناں مرت، بلے من ءَ ردی دات کہ یک اناگہ پاد اتک ءُ در شت۔ چہ آئی ءِ در روگ ءَ رند، چہ یکے ءَ گیش ءِ پادانی تچگ ءِ درک درک من اشکت۔ من زانت کہ اے تہنا نہ بیتگ۔ چراگ روک کت، دانکہ جنین ءِ پشک نکت نکت انت۔ من جست کت، گوشتی کہ پجہ ئے نیاریت۔ بلے جنین منی دست ءُ پاداں کپت کہ آئی ءِ مرد ءَ حال بدیاں کہ آئی ءِ سوناں دنت۔ من چونائیگا زانت کہ جنین آیاں پجہ کاریت، بلے ترس ءَ چوش گوشیت۔ من ہم تہ روچ ءِ مروچی گوں کس ءَ گپ نہ جتگ۔ چہ اے سرکپت ءَ پنچ شش ماہ ءَ رند یک شپے منی ناوداے اتک ءُ منا چہ واب ءَ پاد کت کہ بیا منی یدار کہ برزا بیتگ، اودا نہ انت۔ من تیاب ءَ شتاں تاکہ یدار ءِ جاگہ انت، باز سر جت، بلے یدار دزاں برت۔ اپو دگہ پنچ ءُ شش ماہ اش کت ءُ منی دومی یدار اش ہم ہمے رنگ ءَ دزت۔ من ہر دوئیں رنداں میتگ ءِ کماش واجہ شگر اللہ ءِ گورا شتاں، بلے آ حیران ات کہ اے چہ گپے کہ دگہ کسی یدار دزگ نہ بنت، بے کہ منی۔ آئی ءِ بچ گزابے کم نشتگ ات ءُ درائینت ئے، زاناں تو کسے ءَ بدی یے کتگ کہ اے آئی ءِ مز انت؟ من بلے ہچ نہ گوشت ءُ دل ءَ نیاورت۔ بژن اش ات کہ منی دو یدار مپت ءَ شت۔ چیزے ماہ ءَ رند واجہ شگر اللہ ءِ برات ءَ بوجیگے بست کہ پہ ایشی ءِ تیلگ ءُ آپ کنگ ءَ سرجمیں مید ہال دیگ بیتگ اتنت۔ مردم کم کم ءَ پیداک اتنت، بلے واجہ شگر اللہ ءِ بچ واجہ گزابیک ءَ ازرانکے دست ءَ ات ءُ ہر کس ءَ پہ لٹ جنگ ءَ ات کہ آئی ءَ کنیت برویت۔ منی کرا کہ اتک ءُ رست، بے جست ءَ یک لٹے منی پہناتاں جتی۔ من ہچ مہتل نہ بیتاں۔ رپت و سر بانا کت و زمین سرا چو ناہا یلہ دات کہ یک برے و نہ سرت۔ پدا چم و دو چمی کت و در شت۔ ہما دمانا من ترانگا کپتاں کہ بیت نہ بیت آ شپی منی ہمساہگ ءِ لوگا ہمے مرد بیتگ، پرچا کہ ایشی ءِ جان کہ منی بگلا اتک، ہمائی ءِ پریا ات و ایشی ءِ کپگ و تچگ ءِ وڑ ہم ہمائی ءِ جندئیگ ات۔ بس من زانت کہ منی یدارانی دز کئے انت۔ من تچکا تچک و آئی ءِ نام گپت کت نہ کت۔ بلے وتی منا زری سرجت کہ شگر اللہ سرپد بہ بیت و بہ منیت۔ بلے غریب ءِ راست ہم دروگ بیت۔ ہر کسا منا میاریگ کت و من بے توار بیتاں۔ بلے چد و رند منی سرا چد و مستریں زوراکی کنگ بوت کہ امروزا کسی سرا مہ کپات۔ زانئے چے بوت؟ ہمے گزابیکا منی ورنا و نادانیں جنک نازک ریپینت۔ ابا، ترا یک جستے بکناں؟ نازکا ناکو ءِ گپ سرگڈ کت و گوشت، بکن منی چک۔ شریں، زرک تئی چے بیت؟ زرک؟ زرک ءِ تری منی لوگا بیتگ۔ پرچا زاناں؟ اچہ تئی جنک نازک ہمے زرک ءِ تریزتک نہ بیتگ کہ چک ءِ سرا بیران بیتگ کہ ایشی ءِ بندریں سوب ہمے گزابیک انت؟ ہئو منی چک، ہئو۔ پیرمرد پدا گریوگا لگت۔ بس نی من شر زاناں کہ ترا تئی نازک ءِ اے رنگیں پردردیں مرگ انت کہ ہر روچ گریوائینیت۔ بس چہ مرچیگا من تئی نازکاں، من تئی جنکاں و تو منی پت ءِ بدل۔ ہدا آ زور مان، روچے نہ روچے گزابیک و آئی ءِ کٹم اے درستیں درداں پچ دئینت۔ دانکہ دگہ سالے ءَ پیرمرد چو کہ نازک ءِ پت ءَ آئی ءِ لوگ ءَ ات و نازک ءَ ہم چو کہ آئی ءِ جند ءِ نازکیں جنک ءَ آئی ءِ ہزمت کت۔ وہدے کہ پیرمرد مرگ ءِ نادراہی ءَ گپت، گڑا ہر وہد تلوست و جبڑت ئے۔ یا ہدا، تئی بیرگیری و دیرگیری کجام انت؟ من کہ مراں، گڑا منی دل ءَ چہ گوات جنت۔ ہدا ءِ کنگ کہ دومی سباہ ءَ ملک ءَ ہیال پرشت کہ دوشی گزابیک ءِ لوگ ءَ دز پہ شاہوکاری شتگ و شاہوکاری در اتکگ۔ دومی شپ ءَ پدا ہمے دز وتی پرمان ءَ اتکگ، پرچا کہ مردم ایمن بیتگ انت کہ چہ دوشیگیں پاشکی ءَ مرچی ہچبر نئیت۔ بلے آئی ءِ سسا گیش بوت و دومی شپ ءَ پدا ایر دات۔ وہدے کہ پیرمرد ہالا گپت، نازکی پہ بے تاہیری گوانک جت، نازک، منی مات نازک، او نازل، بیا اماں بیا۔ نازک پہ درک شت کہ چے ہبرے باریں، او پہ بے تاہیری ءَ جستی گپت۔ ہاں ابا بگوش، ما اتکگاں۔ نازک، منی چک، نازک، نی توری منی ساہ ءَ واجہ ہدا ہنی بگیپت۔ باریں ابا تو چشیں گپ جنئے، زاناں چے بیتگ؟ وئے منی چک تو سہی نہ ئے؟ چے ہبرے زاناں؟ نازک، نازک، منی چک، واجہ گزابیک ءِ لوگ نی آدرو انت۔ ابا چشیں گپ مجن، شر نہ انت، دزے بیتگ۔ اناں منی مات، اے دزے نہ انت، اے شاہوکارے و گزابیک ءِ جند ہم پہ شری زانت، بلے چے بگوشی؟ برابر واجہ ہدا تو دیر گیری ئے، بلے گیری ئے۔ شکر تئی درگاہ ءَ۔ چہ اے کار کپت ءَ چیزے روچ ءَ رند پیرمرد ہم ہدا ءَ وتی مال کت۔ اے سالانی تہا باز مردم ءَ پہ نازک ءَ ہبر آورتگ ات، بلے نازک ءَ نہ منتگ ات۔ یک نیمروچے نازک تیاب ءِ کرا نشتگ ات، گرماگ ات۔ دریا گورم ات۔ میدانی چک دریا ءَ جان شودگا اتنت۔ مستریں بچک مزنیں گورمانی سرا پرش تاچگا اتنت۔ کستریں جنک و بچک تیاب ءِ دپا کونڈے کونڈے آپا وتا گوامیل دیگا اتنت۔ یک اناگاہا یک مردیا گوں گداں تگ ءِ پرا دریا ءَ مان دات و گوں گورماں سر و چیر آپ ءِ تہا چیزے ءِ شوہازا لگت۔ بچک کہ جان شودگا اتنت و درست چہ آپا در اتکنت و ہمے پیرمرد ءِ چارگا لگتنت۔ اے مرد گوں گورماں سر و چیر ات۔ برے در اتکگ و وتی چپ و چاگردی چارتگ و برے پدا ہمے پرشوکیں گورمانی آلوڑ و بلوڑیں آپ ءِ چیرا گوشی کتگ ات۔ چہ دمانی ءِ پٹ و لوٹ ءَ رند یک اناگہ ءَ چہ آپ ءِ چیرا کہ در ات، دانکہ یک تستگ و ساپاریں بچکے آئی ءِ دستان انت کہ گوشئے زاناں پہک ساہی شتگ۔ نازک ءِ ماتی مہر ءَ جاہ جت و آ چہ وتی جاگہ ءَ پاد اتک و دانکہ آپ ءِ دپا پہ بچک ءِ چارگ ءَ شت۔ بچکی پجاہ آورت کہ زرک ءِ چک انت۔ زرک ءِ لوگ چہ اودا کمے پشت ات۔ پمیشکا آئی ءَ گوں ہمے مرد ءَ گوشت کہ چک ءَ اینگر بیاریت۔ وت سرا و مرد گوں بچک ءَ آئی ءِ رندا دیم پہ آئی ءِ لوگ ءَ پہ درک شتنت۔ ہر دوئیناں چک کوہنیں آچارے ءِ مزنیں ٹکرے ءِ سرا کت و چنڈت کہ چہ آئی ءِ لاپ و پپاں آپ در بیانت۔ چہ شریں ادارے ءَ رند بچک ءَ بود کت و چمی پچ کتنت۔ چہ نزوری ءَ آہستہ آہستہ گوشتی، من مات ءَ رواں۔ نازک ءَ گوشت کہ آئی ءِ مات بازار ءَ شتگ و انی کئیت انت۔ بچک ءَ نازک ہم پجاہ آورت کہ آئی ءِ ناکو جامی ءِ جنوزام انت۔ اے مرد ءَ کہ اے چک چہ مردوریں گورمانی دپ ءَ پچ گپتگ، دنیگا ہمدا نشتگ ات۔ نی کہ آئی ءَ دیست کہ نازک اے بچک ءِ وتی سیاد انت یا کہ پجاروک انت، آئی ءَ گوشت، اچہ من رواں۔ نازک ءَ نوکی سما کپت کہ مرد گوں تریں گداں نشتگ۔ ہما دمان ءَ چہ جامی ءِ گداں جتکے کشت و آئی ءَ دات ئے کہ وتی تریناں بکشیت۔ آئی ءَ ہمنچش تریں گد نازک ءَ ایر کتنت کہ بشودیتش۔ بلے اے گد آئی ءَ چہ اے لوگ ءَ ہچبر نہ برتنت، بلکیں آئی ءِ جند ہمے لوگ ءِ واجہ بوت۔ اے مرد ہمے میرین ات کہ چیزے روچ ءَ رند پہ نازک ءَ ہبرے برت کہ نازک ءَ ہم پہ وشی زرت۔ دانکہ شش روچ ءَ ہر سباہ ءَ نازک تیاب ءِ کرا نشتگ ات و میرین ءِ راہ ئی چارتگ ات، بلے آئی ءَ آیگی نہ ات، نہ اتک۔ رندا ہال ات کہ لہتے مردم یک بوجیگے ءَ چتگ انت و چہ اشانی بندن ءَ شپے روچے راہ ءَ دیر دگہ بندنے ءَ ایر گیتکگ انت۔ اے چتگیں مردم ہپتمی سباہ ءَ دگہ یک راچنے آورت انت۔ اے ناودا میرین ءِ چاریں جانشو و دگہ سئے مردم دگہ راچنے ءِ ناودا و جانشو اتنت۔ چہ اشانی گپاں زانگ بوت کہ درستیں سنگار ءَ ناہدا سکی ءِ ہبر زرتگ و چانپتگ، بلے ناہدا میرین ءَ سکی ءِ گپ نہ زرتگ ات۔ ناہدا مراد ءَ باز گوشتگ ات، بلے نہ منتگ ات ئے و کادکا ہم میرین ءِ ہمراہداری کت کہ سنگار اتنت۔ وہدے کہ شرتگ ءَ وتا رسینت، ناہدا کادک ءِ راچن پیسرا بڈت، بلے ناہدا میرین ءَ آئی ءِ جند و درستیں جانشو چت و راچن ءَ زرتنت، شرتگ ترند بیان بوت و یک اناگہ سئے چار گورم پشت ماں پشت انچش اتکگ ات کہ کس ہچ واہی نہ بوت کہ راچن چپی بوت۔ اشاں وتی وس کت، بلے ہور و گوات و گورماں راچن ءِ جند چہ اشانی دست ءَ برت۔ میرین و کادک علت و حالتے کت و دور و ہولیگ یکجا بست و ٹاپو کتنت و جانشوانش گوشت کہ ٹاپو ءَ یلہ مدینت۔ میرین ءِ درستیں جانشو ٹاپو ءِ گورا اتنت، بلے کادک ءِ جانشو گار اتنت۔ پرچا کہ انچش کہ میرین ءِ راچن بڈت، آیاں وتی ساہ ءَ ہم پہ ہمے بڈتگیں راچن ءَ برت کہ آپ ءِ چیرا ترپل ات۔ بلے یدارے نہ ات کہ اے گوات و گورماں سگت بکنت۔ جانشوانی حال باریں چون ات، پرچا کہ اے المی ات کہ راچن پہ آیاں بویا بوت نہ کنت۔ تہاری ہم مانشانتگ ات و کمیں دیر ہم گندگ نہ بیتگ ات۔ ماہکانی ہم نہ ات، پدا جمبر ہم سرا اتنت۔ گوات ءِ شہمات و گورمانی گورگند چون سگگ بنت؟ میرین ءَ اینگر ہانگر شوہاز کت و دو جانشو درگیت کہ چہ اشاں دیر گوں کادک ءِ راچن ءِ دورا پر لچتگ اتنت کہ باریں چتور کا اے دور پہ اشاں ہدائی کمکے بوتگ و اتکگ ات۔ اے گوں دورا آورت و پہ اے دگراں رسینتنت ئے، بلے دگہ یک شکر ورنائیں بچکے انگت ہم گار ات۔ میرین پدا ماں تہاری ءَ اوژناگ کنان ءَ پہ آئی ءِ شوہاز ءَ شت۔ بازیں گوانک و کوکارے کت ئے، بلے گوات ءِ ژیمبارگ و گورمانی گرندگ ءِ تہا چی اشکنگ بیت؟ میرین ءَ سک دم برتگ ات۔ یک برے پدا پہ ٹاپو ءَ اتک کہ وتی دمی پر کت، بلے چشیں دم پر کنگ چہ درد وارت کہ چار ادار انت کہ آ یک پیما گوں مردوریں گورماں بند و گلائش انت۔ نی و چہ است و پستاں پہک کپتگ و چہ گاریں جانشو ءَ ہم پہک دل یکیم ات کہ گیشتر سرجنگ گنوکی ءِ بن ات و چہ ناہدا کادک ءَ جستی کت کہ ہمے گاریں جانشو کئے انت؟ ناہدا کادک ءَ گوشت کہ آئی ءِ نام مولک انت۔ کجام مولک؟ ابدال ءِ بچ۔ کجام ابدال؟ ابدال ءِ ہدادات۔ بلکیں ہمے زرک ءِ چک انت۔ ہئو، ہمیش انت۔ اے بچک و کسان انت۔ ہئو، کسان انت، بلے ماہے بیت کہ گوں من کیت، پہ میری چک ءَ کسان نہ انت۔ میرین ءَ ٹاپو پدا یلہ دیگی کت۔ ناہدا کادک ءَ باز گوشت کہ تو دم برتگ و شپ تہار انت۔ نی سارتی ءَ ہم ترا پروشتگ۔ نی تئی جند گار بیت۔ بلے میرین ءَ آئی ءِ گپانی جواب ءَ پہ وتی سسا ءَ پدا گوشت، آ سالی کہ مولک من چہ تیاب ءِ گورمانی دپ ءَ پچ گپت ءُ نوکیں زندمانی یے دات، مرچی اگاں ما مولک ءَ یلہ بدییں ءُ تہنا برویں، گڑا من نازک ءُ زرک ءَ چے گوشت کناں؟ لازم من مولک ءَ درگیجاں۔ اگاں مولک ءَ من در مگیجاں، گڑا من کجام دیم ءَ بزیراں ءُ نازک ءِ گورا برواں؟ گوں ہمے گپاں میرین ءَ ٹاپو یلہ دات ءُ روکیں گورمانی گورگنداں وتی پراہیں سینگ ءَ سگان ءَ اوژناگ کنان ءَ ماں لنجیں تہاری ءَ چہ ناہدا کادک ءُ جانشوانی چماں گار بوت ءُ گار بوت۔ History maker Balochi. مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن۔